ئەسسالامۇئەلەيكۇم، ئېكران ئالدىدىكى ئەزىز كۆرۈرمەنلەر، ھەممىڭلارنىڭكى مۇشۇ ۋاقىت خەيرلىك بولسۇن. مەن ئادىل ئەرئۇيغۇر. ئۇيغۇر تەتقىقات ئىنستىتۇتى نامىدىن ھەممىڭلارغا سەمىمىي سالام يوللايمەن. ھەر ھەپتە ئىنستىتۇتىمىزنىڭ مۇدىرى، شۇنداقلا ھاجەتتېپە ئۇنىۋېرسىتېتى ئەدەبىيات فاكۇلتېتى تارىخ بۆلۈمى ئوقۇتقۇچىسى، دوتسېنت دوكتور ئەركىن ئەكرەم مۇئەللىم بىلەن ئۆتكۈزۈپ كېلىۋاتقان خەلقئارا ۋەزىيەت ۋە كۈن تەرتىپ ناملىق پروگراممىمىزنىڭكى يېڭى بۆلۈمىنى ھۇزۇرۇڭلارغا تەقدىم قىلماقچىمىز. ئەسسالامۇئەلەيكۇم، ئەركىن مۇئەللىم، سالامەت كەپسىز؟ خوش بولدۇق، كۆپ رەھمەت. ئېكران ئالدىدىكى ئەزىز كۆرۈرمەنلەر، ھەممىڭلارغا مەلۇم بولغاندەك، بىز ئالدىنقى پروگراممىلىرىمىزدا بىزگە قىلىنغان زۇلۇملارنىڭكى سۇبيېكتىپ ۋە ئوبيېكتىپ سەۋەبلىرى ئۈستىدە ئالاھىدە توختىلىپ ئۆتتۇق. بۇنى بىر نەچچە پروگراممىمىزدا ئىشلىگەن بولدۇق، سۆزلەپ ئۆتكەن بولدۇق. مەسىلەن، ئوبيېكتىپ سەۋەبلەر دېگەن ۋاقتىمىزدا شەرقىي تۈركىستاننىڭكى بۇ ئىستراتېگىيەلىك ۋە جۇغراپىيەلىك ئورنى، شۇنداقلا شەرقىي تۈركىستان ۋەتىنىمىزنىڭكى تەبىئىي بايلىقلىرى ۋە باشقا سەۋەبلەرنى دېگەن ئىدۇق. سۇبيېكتىپ سەۋەب دېگەن ۋاقتىمىزدا خىتاينىڭكى ئۆزىنى دۇنيانىڭ مەركىزى دەپ قارىشى ئىكەنلىكىنى دېگەن ئىدۇق. بۇنىڭ مەنىسى مەن مەركەزدە، ئۆزگىلەر چەتتە، مەن ئىلغار، مەدەنىيەتلىك، كۈچلۈك، ھۆكۈمرانلىق قىلغۇچى، باشقۇرغۇچى، قائىدە تۈزگۈچى، ئادالەت تەقسىم قىلغۇچى، بويسۇندۇرغۇچى، بېقىندۇرغۇچى بولىمەن. شۇڭا مەن ئۆزگىلەرنى تامامەن باشقۇرۇشقا ۋە بويسۇندۇرۇشقا ھەقلىقمەن دېگەنلىكتۇر. ئۆزگىلەر بولسا ئۇلارنىڭ قارىشىدا ياۋايى، قالاق، بېقىنغۇچى، ھۆكۈمرانلىق قىلىنغۇچى، ئادەم قىلىنغۇچى. شۇڭا مەركەزدە بولغانلىقىم ئۈچۈن ئۆزگىلەر ماڭا بېقىنىشى، بويسۇنۇشى كېرەك. ئۇلارنى باشقۇرۇش ھوقۇقى ۋە ھەققى بىزدە بولۇشى لازىم. ئۇلارنى ئادەم قىلىشىمىز لازىم. بىز ئۆزگىلەرگە ياشاش ھوقۇقى، ساياھەت ھوقۇقى، پىكىر ئەركىنلىك ھوقۇقى، مائارىپ ھوقۇقى قاتارلىق ئىنسان ھوقۇقلىرىنى بىز بەرگەندە، ئاندىن ئۇلارنىڭ ھەقلىرى، ھوقۇقلىرى بولىدۇ دېگەنلىكتىن ئىبارەت. خىتاينىڭكى يەنە مۇشۇ خىل ئىدىيەنى ئاساس قىلىپ، تارىختىن بېرى ئۆزىنىڭكى سىياسىي كۈلتۈر چۈشەنچىسىنى، تارىخ چۈشەنچىسىنى، ئەخلاق قانۇن چۈشەنچىسىنى، ئادالەت چۈشەنچىسىنى بەرپا قىلىش ئارقىلىق، ئەگەر قولىغا مۇشۇنداق بىر ھوقۇق ياكى پۇرسەت كەلگەن ۋاقتىدا، ئۆزگىلەرگە ئىنسانچە ياكى تەڭ باراۋەر ئەمەس، ئۇلارغا دۈشمەنلەرچە، مەككارلارچە مۇئامىلە قىلىپ زۇلۇم قىلىدىغانلىقىنى، ئەمەلىيەتتە خىتاينىڭكى ئەڭ ئىرقچى مىللەت ئىكەنلىكىنى تارىخىي پاكىتلار بىلەن سۆزلەپ ئۆتكەنىدۇق. بىز بۈگۈنكى پروگراممىمىزدا مۇشۇلارنى چۆرىدىگەن ھالدا كونكرېتنى قىلىپ، زادى بىزگە كىملەر زۇلۇم قىلىۋاتىدۇ دېگەن تېمىنى يورۇتۇپ بەرمەكچى. ئەركىن مۇئەللىم، بۇ چەت ئەلدىكى، يەنى سوتسىيال مېدىيالاردا بىزگە زادى كىم زۇلۇم قىلىنىۋاتىدۇ دېگەن بۇ تېمىلار تالاش-تارتىش بولغان ۋاقتىدا، بەزىلىرىمىز دەيمىز، بىزگە بىر پۈتۈن خىتايلار زۇلۇم قىلىۋاتىدۇ دەۋاتىدۇ. يەنى خىتاينىڭ ئىچىدە خىتاي دۆلىتى بار، خىتاي كومپارتىيىسى بار، خىتاي خەلقى بار. يەنە بەزىلىرىمىز دەيمىزكى، بىزگە پەقەتلا خىتاي دۆلىتى زۇلۇم قىلىۋاتىدۇ دەيمىز. بەزىلىرىمىز تېخىمۇ ھېلىقى دائىرىنى تارايتىپ، بىزگە خىتاي كوممۇنىستىك پارتىيىسى زۇلۇم قىلىۋاتىدۇ دەيمىز. يەنە بەزىلىرىمىز تېخىمۇ دائىرىنى تارايتىپ، بىزگە پەقەت شى جىنپىڭلا زۇلۇم قىلىۋاتىدۇ دەۋاتىمىز. ئۇنداقتا سىزچە، ئاشۇ گەپنى نېگىزدىن، تېگىدىن، شۇ كونكرېتتىن باشلىساق، سىزچە زادى بىزگە كىم زۇلۇم قىلىۋاتىدۇ؟ بۇ كۆز قاراشلارنىڭ قانداق ئاساسى بارمۇ، يوقمۇ؟ سىز قانداق قارايسىز؟ يەنى بىز باشتا مۇشۇ دۆلەت دېگەن نېمە، ھۆكۈمەت دېگەن نېمە ۋە خەلق دېگەن نېمە دېگەنلەرنى بىلىش لازىم. بىزنىڭ ئاتا-بوۋىلىرىمىز ياخشى بىلەتتى. ئۆتكەنكى پروگراممىلاردىمۇ دېيىشتۇق. يەنى ئەل يادا ئىل دېگەن ئىسىم بىلەن ئەبەقى دېگەن ئۈچىنى ئاتلاپ، نېمە، ئاتلاندۇرۇپ قىلاتتى. ھازىر ئەمدى خىتاينىڭكى تۈزۈمى غەربنىڭكى تۈزۈمىگە بىراز ئوخشىمايدۇ. ئوخشىماسلىقنىڭ سەۋەبى خىتاينى باشقۇرۇۋاتقان بىرلا پارتىيە بار. قالغان پارتىيىلەر ئۇلارنىڭكى ماۋۇ غەربتە بولغاندەك، دېموكراتىيە بولغان دۆلەتلەردەك سايلامغا كىرىپ قىلالمايدۇ. ئۇلار يالغۇزلا كوممۇنىست پارتىيىگە بېقىنىپ تۇرۇپ، ئۇلارنىڭكى پىكرى، كۆز قاراشلىرى بولسا، ھەر 3-ئايدا ئېچىلغان ئاشۇ سىياسىي كېڭەش يىغىنىدا پىكرىنى ئوتتۇرىغا قويالايدۇ. ئەمما سىياسىي كېڭەشكە ئارىلاشقانلارمۇ بۇرۇنقى ئەڭ باشتا قۇرۇلغاندەك كوممۇنىست پارتىيە ئەزاسى ئەمەس بولغانلار ئىدى. شۇ ھازىرقى پەيتتە كوممۇنىست پارتىيە ئەزاسىمۇ كىرىۋالدى. مىسالغا، ھازىرقى نېمە، ئىستىشارە ماۋۇ كومىتېتىنىڭكى رەئىسى بۇ ۋاڭ ياڭ دېگەن كىشى، بۇ كوممۇنىست پارتىيىسىنىڭكى ئادىمى ھەمدە پولىت بيۇرونىڭ ئاساس ئادىمى ئەمدى. شۇنىڭغا يىغىپ كەلگەن چاغدا ئەبەقى يەتتە پارتىيە ئايرى بولسىمۇ، يىغىپ كەلگەن چاغدا يەنە كوممۇنىست پارتىيىنىڭكى قول ئاستىدىكى بىر پارتىيىگە ئايلانغان گەپ. ئەمما دۇنيانى ئالدىيالايدۇ. چۈنكى بىزدىمۇ كۆپ پارتىيە بار دەپ. ئەمما ئۇ پارتىيىنىڭكى فۇنكسىيەسى يوق. كېلەيلى مەجلىسكە. خىتاينىڭكى ئەڭ يۇقىرى ئەرك كۈچى بولغان يەر مەجلىس دەيدۇ. ئاشۇنداق خەلق قۇرۇلتىيىمۇ؟ ھە، خەلق قۇرۇلتىيى. ئەمما ھازىر مۇشۇ خەلق قۇرۇلتاينىڭ رەئىسىنىڭ گېپىنى ئاڭلايدىغان بولساڭلار، كوممۇنىست پارتىيىنىڭكى باشقۇرۇشى بىلەن خەلق قۇرۇلتايى ئۇنىڭدىن كېيىن ئىجرا قىلىدۇ، قانۇن چىقىرىدۇ، ئۇ بۇ دەيدۇ. يەنى ئۇ يەردە چىقارغان قانۇنمۇ شۇ كوممۇنىست پارتىيىنىڭكى يېتەكچىلىكىدە، باشقۇرۇشىدا بولىدۇ دەيدۇ. ئەمدى ھەربىيگە كېلەيلى. ھەربىي دۆلەتنىڭ بولىدۇ. پارتىيىنىڭ ھەربىيسى بولمايدۇ. ئەمما خىتايدىكى ئەھۋالغا قارايدىغان بولساق، پارتىيە ئەسكەرنى باشقۇرىدۇ. ئۆزىنىڭ گېپى بىلەن دېگەندە، ھەربىي مىلتىقنى باشقۇرىدۇ. ئەمما بۇلار خەقنىڭ كۆزىنى بوياش ئۈچۈن، خەقنىڭ بېشىنى قايمۇقتۇرۇش ئۈچۈن خەلق دەيدۇ. مىسالغا، خەلق ھۆكۈمىتى. ئۇ كوممۇنىست پارتىيە باشقۇرۇۋاتقان ھۆكۈمەت قانداق خەلق ھۆكۈمىتى بولىدۇ؟ كوممۇنىست پارتىيە بىر قوشۇندۇر. ھەمدە كوممۇنىست پارتىيىسى لېنىنىست بىر پارتىيىدۇر. يەنى پارتىيە دەۋلەت. يەنى دەۋلەت بىلەن پارتىيە پۈتۈنلەشكەن. يەنى پارتىيە دەۋلەتنىڭ ھەممە ئىشىغا ئارىلىشالايدۇ. يەنى ئەڭ تۆپىدە دەۋلەت بار دېگەن. بۇرۇن خىتاينىڭكى نۇرغۇن سۇلالە دەۋلەتلەر بولغان. ئۇ سۇلالىنى بىر ئائىلە، بىر سۇلالە باشقۇرغان بولسا، ھازىر ئۇ سۇلالىنىڭ يېرىگە بىر پارتىيە قوشۇنى ئارىلىشىۋاتىدۇ ۋە باشقۇرۇۋاتىدۇ. يەنى شەكىل جەھەتتىن ئۆزگەرگەن بىلەن ماھىيەت جەھەتتىن بىر ئوخشاشلىق بار. خىتاي خەلقىمۇ بۇنىڭغا كۆنەك بولغاچقا، بۇنى يات كۆرمىگەچكە، كوممۇنىست پارتىيىسى راھەت ئىشلارنى ئېلىپ بېرىۋاتىدۇ. شۇنىڭغا بۇ خەلقنىڭكى ھۆكۈمىتى، خەلقنىڭ بانكىسى، خەلقنىڭ ئارمىيىسى دېسە، ھەممىسى ئادەم ئىشىنىدۇ ئاشۇنىڭغا. ھالبۇكى، ئۇ بانكىمۇ، خەلق بانكىسىمۇ كوممۇنىست پارتىيىنىڭ بانكىسى. خەلق ئارمىيىسىمۇ كوممۇنىست پارتىيىنىڭ ئارمىيىسى. ئەمما سوراپ قېلىش مۇمكىن، ئۇنداق بولسا، ماۋۇ ھۆكۈمەت بارغۇ، ھۆكۈمەتنىڭ باش مىنىستىرى بارغۇ، ھۆكۈمەتنىڭكى نۇرغۇن مىنىستىرلار بارغۇ، توغرا. ئەمما ئوخشاش تۈزۈم كوممۇنىست پارتىيىنىڭ ئىچىدىمۇ بار. مىسالغا، تاشقى ئىشلار مىنىستىرلىقىنى ئالايلى. تاشقى ئىشلار مىنىستىرلىقى ماۋۇ خەلقئارادىكى تۈزۈمگە، سىستېمگە ماسلىشىش ئۈچۈن بىر ھۆكۈمەت قۇرىدۇ بۇلار. ئەمما پارتىيىنىڭ ئىچىدىمۇ مۇشۇ تاشقى ئىشلارغا قارايدىغان بىر ئورگان بار. 对外联络部 دەيدۇ. تاشقى ئىشلار مۇناسىۋىتىنى ئالاقە قىلىدىغان قىسمى، بۆلۈمى. ھە، شۇنداق. ۋە بۇ 中联部 دېگىنى، بۇ ئورگاندا، مىسالغا، باشلىق بولغان بولسا، مىسالغا، پارتىيە سېكرېتارى بولغان بولسا، ئوخشاشلا ماۋۇ خىتاينىڭ ھۆكۈمەتنىڭكى تاشقى ئىشلار مىنىستىرلىقىدىمۇ ۋەزىپە ئالىدۇ. تاشقى ئىشلار مىنىستىرلىقىدا بەزى ۋەزىپە ئالغانلارمۇ ھازىرقى دېگەن 中联部دىمۇ ئالىدۇ. بۇلار بىر-بىرسىگە مۇشۇنداق كىرىشىپ كەتكەن ئەھۋال. شۇنىڭغا پارتىيىنىڭكى ئۆز ئالدىغا بىر دەۋلەتنى باشقۇرىدىغان بىر تۈزۈم بار، مەرتىبىلەر بار، شۇنداقلا ھۆكۈمەتتىمۇ بار. ئۇنداقتا، خىتايدا كۆرۈنۈش جەھەتتىن، شەكىل جەھەتتىن ئۈچ ھۆكۈمەت بار دېگەن گەپ. ئۈچ باشقۇرۇش كۈچى بار دېگەن گەپ. نېمە، ئىككى بار. ئەمما شەرقىي تۈركىستاندا ئۈچ بار. چۈنكى بىر 兵团 بار. يەنى مۇشۇنداق تۈزۈم بىلەن باشقۇرۇۋاتىدۇ خىتاينى. ئاساس پارتىيە بولغانلىقىنى ھەممىمىز بىلىمىز. مىسالغا دەيلى، بىر ئۇنىۋېرسىتېتنىڭكى رېكتورى، يەنى ئەڭ چوڭ بولۇش لازىم. چەت ئەلدە، دېموكراتىيە دەۋلەتتە ئەڭ چوڭ ھوقۇققا ئىگە بولغان كىشى ئۇنىۋېرسىتېتنىڭ. ئەمما بۇ يېنىدا بىر كوممۇنىست پارتىيىنىڭ سېكرېتارىنى قويۇپ قويغاندىن كېيىن، ئۇ رېكتورنى باشقۇرىدۇ. ئۇ كەسپى نېمە بولسا بولسۇن، ئەمما ئۇنىۋېرسىتېتنى باشقۇرىدىغان ئادەملەر ئاشۇ كەسپىي ئادەملەر بولۇشى لازىمدى. ئەمما بۇ كوممۇنىست پارتىيىنىڭكى سېكرېتارى قانچىلىك بىلىمى بار، قانچىلىك نېمە، ئۇققىلى بولمايدۇ. ئەمما باشقۇرالايدۇ. بۇ تۈزۈم ئاشۇ مەركەزدىن، ئاشۇ ناھىيە، ناھىيەدىن تۆۋەنگىچە پۈتۈن مۇشۇ باشقۇرۇش قاتلىمىدا مۇشۇ كوممۇنىست پارتىيىنىڭكى ئادەملىرى بار. ئاساس ئىشلارنى بۇلار، ئاساس باشقۇرۇشنى بۇلار قىلىۋاتىدۇ. ماندا دېگەندە، كوممۇنىست پارتىيىسى ئەڭ يۇقىرىدا تۇرۇپ، پۈتۈن ئۆلكىنىڭ ئاپتونومىيەلەرنىڭكى باشقۇرۇشىنى ئاشۇ بىر يىلتىز تارتقاندەك پۈتۈن خەلقنىڭكى ۋە خىتاي مەملىكىتىنىڭكى ھەممە يېرىگە سىڭىپ كەتكەن يىلتىز. ئۇنى يىقىتىشمۇ ئاسان ئەمەس. چۈنكى 80-90 مىليون ئەزاسى بار. ئۇ ئەزالارنىڭ بىر قىسمى بەلكى ھەقىقەتەن مۇشۇ كوممۇنىست پارتىيىگە ئىشىنىدىغانلار، بەزىلىرى بىر ئۆسۈۋالسام قانداق بولار دەيدىغانلار، مەنپەئەت، مەنسەپ. بەزىلىرى بەلكى ئىقتىسادىي مەنپەئەتتۇر ياكى باشقا بىر مەنپەئەتتۇر، ئۇنىڭغا كىرىدۇ ئەمدى. ئەمما نېمە بولسا بولسۇن، ئۇنىڭغا كىرگەندىن كېيىن كوممۇنىست پارتىيىنىڭكى مەنپەئەتىنى قوغدايدۇ. مىسالغا، خىتايدا ئوتتۇرا سىنىپ پەيدا بولدى كېيىنكى 40 يىلنىڭ ئىچىدە. ئەمما دىققەت قىلىدىغان بولساق، بۇ ئوتتۇرا سىنىپ دېگەن بۇ قاتلام ئەسلىندە ئاشۇ كوممۇنىست پارتىيىنىڭ سىزىپ بەرگەن سىزىق ۋە ئۇلارنىڭ تەشكىل قىلغان سىستېمىدە پايدا ئېلىپ تۇرۇپ باي بولغانلار. شۇنىڭغا بۇلارمۇ كوممۇنىست پارتىيىنىڭ قۇرۇپ بەرگەن تۈزۈمدىن چىقالمايدۇ. ئازراقلا چىقىمەن دېسەڭ، بېشىڭغا يەيسەن. ھازىرقى ئالىبابا شىركىتىنىڭ ئەھۋالىنى كۆرۈۋاتىمىز. خىتاينىڭ ئەڭ ئالدىغا كەلگەن ئۈچ باينىڭكى ئاقىۋىتىنى كۆرۈۋاتىمىز. شۇنىڭغا كوممۇنىست پارتىيە خىتاينىڭكى ئاساسىي باشقۇرغۇچىسىدۇر. شەرقىي تۈركىستان مەسىلىسىگە كەلسەك، شەرقىي تۈركىستاننى باشقۇرىدىغان يەنە شۇ كوممۇنىست پارتىيىسى. كوممۇنىست پارتىيىسىنىڭكى باشقۇرۇش قائىدىلىرى بار، سايلىنىش قائىدىلىرى بار رەئىسلىرىنى. كىم سايلانسا سايلانسۇن، پارتىيىنىڭ ئىچىدە بىزنىڭ چۈشەنگەن سايلام ئەمەس ئۇ. بىز سايلام دەۋاتىمىز. چۈنكى ئازراق بولسىمۇ بىر سايلامدەك بىر نەرسىلەر بار. چۈنكى ئىچىدە ھەل قىلىۋېلىپ، ئۇنىڭدىن كېيىن سىرتقا سايلاندى دەيدۇ. شۇنىڭغا شەرقىي تۈركىستاندا ئېلىپ بارغان سىياسەتلەر تامامەن كوممۇنىست پارتىيىسىنىڭكى ئىشى. كوممۇنىست پارتىيىنىڭ ئەڭ بېشىدا كىم بار؟ شى جىنپىڭ بار. ئۇنىڭ قول ئاستىدا كىم بار؟ يەتتە پولىتبيۇرو ئەزاسى بار. بۇ ئەزا بىلەن بىرلىكتە مەركىزىي كومىتېتى بار پارتىيىنىڭ. بۇلار يىغىلىپ، 200-300 ئادەم بۇ ئىشنى باشقۇرىدۇ. شۇنىڭغا ئەبەي مەن دېدىم، دەۋلەت پارتىيە، ھۆكۈمەت پارتىيە، ھەربىي پارتىيە، مەجلىس پارتىيە ۋە سىياسىي كېڭەش پارتىيە. ئۇنداقتا خىتاينىڭ ھۆكۈمىتى دېگەن ۋاقتىدا چوقۇم پارتىيە بىلەن باغلاپ گەپ قىلىش لازىم. يەنى يىغىپ كەلگەندە شەرقىي تۈركىستاننى باشقۇرۇۋاتقانلار ئەبەقى مەن دېگەن پارتىيە دەۋلەت. يەنى ھەممىسى. يەنى بىر شەخسنىڭكى ياكى بىر گۇرۇپپىنىڭكى، گۇرۇپپىلارنىڭكى ئىشى ئەمەس. كوممۇنىست پارتىيىنىڭ باشقۇرۇشىدا ھېچبىر كىم ئايرى ئۆز ئالدىغا قارار چىقىرىپ، مىسالغا چېڭ چۈەنگو قىلالمايدۇ. قىلسىلا يا مەركەزگە ئېلىپ ماڭىدۇ، ياكى ئۇنى باشقا ئۆلكىگە يوللايدۇ، ياكى تۈرمىدەك يەرلەر بار. يولسىزلىق قىلدىڭ، چىرىكلىك بولدى، ئۇ بۇ دەپ. ئۇلار بۇنى بەكلا ئاسان قىلىدۇ. چۈنكى قانۇنمۇ پارتىيە چىقارغاچقا، پارتىيىنىڭ ئۈستىدە بۇ نېمە، قانۇننىڭ ئۈستىدە، ئاساس قانۇننىڭكى ئۈستىدە پارتىيە بولغاچقا، يەنى قانۇنمۇ بۇ پارتىيىنى جازا بېرەلمەيدۇ. شۇنىڭغا خىتاينىڭكى ئاساس قانۇنلاردا خەلقىگە بەرگەن پۈتۈن ھەقلىرىنى ئىجرا قىلالمايسەن كوممۇنىست پارتىيىنىڭكى قارشىسىدا. مىسالغا، ئاساس قانۇننىڭكى 36-ماددىسىدا دىنىي ئەركىنلىك بار دەيدۇ. دىنگە كىرىش ۋە دىندىن چىقىش ئەركىنلىكى بار دەيدۇ. ئەمما شەرقىي تۈركىستاندا، تىبەتتە يۈرگۈزۈۋاتقان سىياسەت ئاشۇنداقمۇ؟ ئۇنداق ئەمەس. يەنى دىن بېسىمى بار. ھە، بوپتۇ، بۇمۇ يالغان بولسا، خىتاينىڭكى تاشقى ئىشلار مىنىستىرىنىڭ سۆزچىسى بۇنى داۋاملىق يالغان دەيدۇ. ئەمما مۇشۇ دىن ھەققىدە چىقارغان نۇرغۇن ھۆججەتلىرىڭ بار. نۇرغۇن قارارلار بار. بۇ قارارلار ھەممىسى دىننى چەكلەيدىغان، پائالىيىتىنى چەكلەيدىغان، مىسالغا ئاددىي دەيلى، ئىسلامىيەتنى خىتاي ئىسلامىيىتىگە ئايلاندۇرۇش. يا بۇ ئىسلامىيەت دېگەن بىر پۈتۈن تۇرسا، بۇ ئۇنىۋېرسال تۇرسا، قانداقلارچە ئىسلامىيەت ئەرەبنىڭ ئىسلامىيىتى، خىتاينىڭ ئىسلامىيىتى دەپ ئايرىغىلى بولىدۇ؟ بۇ ئىسلامىيەتكە بىر ھاقارەت، ئىسلامىيەتكە بىر ھۇجۇم، بىر تاجاۋۇز. ئەمما ئاشۇنى توغرا دەيدۇ. مىسالغا، مۇسۇلمانلارنىڭ قائىدىلىرىنى، ئېتىقادىنى، ئىبادەتلەرنى قىلغان چاغدا بۇنى نېمە دەيدۇ؟ ئەرەب قائىدىلىرى، ئەرەب نېمە، ئۆرپ-ئادەتلىرى. ئەرەبلىكتىن يىراقلاشتۇرۇش دەۋاتىدۇ. بۇ ئەرەبلىك بىلەن ئالاقىسى يوق. يەنى بۇ مۇسۇلمانلارنىڭ ھەممىسى قىلىدىغان بىر نېمە، ئىبادەت، ئېتىقادىغا قاراپ. يەنى بۇ دىنىي بېسىم ئەمەسمۇ؟ مىسالغا، 37-ماددىسىدا بىر ئىنساننىڭ خىتاي پۇقراسى بولساڭ، پۈتۈن پۇقرالارنىڭكى ئىناۋىتىنى، غۇرۇرىنى سۇندۇرىدىغان ۋە ئۇنىڭغا زىيانكەش بېرىدىغان ھەر قانداق كىم قىلالمايدۇ. ئەمما كوممۇنىست پارتىيە بۇ ئاساس قانۇننىڭ تۆپىسىدە بولغاچقا، ئۇ قىلالايدۇ دېگەن گەپ. شۇنىڭغا مەيلى خىتاينىڭكى ئاساس قانۇن بولسۇن، جازا قانۇنلىرى بولسۇن، پۈتۈن قانۇنلار كوممۇنىست پارتىيىنى جازالىيالمايدۇ. ئۇلار توغرا قىلسۇن يادا خاتا قىلسۇن. مىسالغا، مەدەنىيەت ئىنقىلابىدا نۇرغۇن ئادەملەرنى ئۆلتۈردى. ئۇنىڭ گۇناھلىرىنى ۋە ئۇنىڭكى ئىشلىگەن جىنايەتلەرنى سۈرۈشتۈرۈپ بىر جازا بەردىمۇ؟ يوق. ئۇنىڭدىن كېيىن 1960-64نىڭ ئارىسىدا، 63نىڭ ئارىسىدا بىر ئاچاقچىلىق بولدى، تەبىئەت پالاكىتى دەيدۇ. ئەسلىدە بىر خاتا سىياسەتنىڭكى بىر نەتىجىسى. ئۇ خاتا سىياسەتتىن مىليون-مىليون ئادەملەر ئۆلدى. ئۇنىڭكى نېمىسىنى، جىنايىتىنى بىر سۈرۈشتۈردىمۇ؟ 58دىن 60قىچە ماۋنىڭكى خاتا سىياسىتىدىن تۈپەيلى خىتاينىڭكى ئىقتىسادىنى ۋەيران قىلىۋەتتى. ئۇنىڭكى نېمە، سۈرۈشتۈرمىنى قىلدىمۇ؟ ئۇمۇ قىلمىدى. ھازىرمۇ شى جىنپىڭنىڭكى شەرقىي تۈركىستاندا ئېلىپ بارغان ۋە چېن جۇەنگونىڭ تىبەتتە ئېلىپ بارغان بۇ جىنايەتلەرنى سۈرۈشتۈردىمۇ؟ سۈرۈشتۈرمىدى. بۇنى مىللىي مەنپەئەت دەۋاتىدۇ، ئەسلىدە پارتىيە مەنپەئەتى. ئەبەي دېدىمغۇ، دەۋلەت دېدىممۇ پارتىيە دەپ چۈشىنىش لازىم. چۈنكى پارتىيە دەۋلەت ئۇ. ئاشۇنداق بىر ئۇقۇم بار، لېنىنىست پارتىيە، پارتىيە دەۋلەت. پارتىيىمۇ دەۋلەت، دەۋلەتمۇ پارتىيە. يەنى ئاساسەن پارتىيە. شۇنىڭغا بۇ خىتاي ھۆكۈمىتى دېگەن ۋاقتىدا شۇ خىتاي پارتىيىسى، كوممۇنىست پارتىيىسى دېگەن گەپ. ئۇ يەردىن ئايرىلىپ قالسا خىتاينى تونۇمىغان بولىدۇ. ھۆكۈمەتلەر، ئۇ مەجلىسلەر ھەممىسى، ھەممىسىنى بىلىمىز. ئۇ شەكىل جەھەتتىن بار، ماھىيەت جەھەتتىن ئۆزىدە يوق. يەنىلا پارتىيە باشقۇرىدۇ. ئاددىي بىر ئۇسلۇبنى دەي. نورمالدا پارتىيە قۇرۇلتايى 10-ئايدا ئېچىلىدۇ، 11-ئايدا. ئۇ يەردە نۇرغۇن قارارلارنى ئالىدۇ، تەكلىپلەرنى چىقىرىدۇ، ئۇ بۇ ۋە ھاكازا. كېلەر يىلنىڭ 3-ئايدا بۇ قارارلارنى مەجلىسكە سۇنىدۇ. نورمالدا ھەممىمىز بىلىمىز، مەجلىستە 90% ئاۋاز بىلەن ئۆتەپ كېتىدۇ يەنى. تالاش تارتىشلار بولمايدۇ. ئەمما گېزىتلەردە كۆرىمىز، ۋاي، پالانچى مىللەت ۋەكىلى ماۋۇ دېھقانچىلىقتا ماۋۇ بۇغداينى مۇنداق قىلىش، ئانداق قىلىش ئۈچۈن تەكلىپ سۇندى ۋە شۇنداق قىلدى. بۇنى ھەممىسى ئاشۇ كوممۇنىست پارتىيىنىڭ چىشىغا تەگمەيدىغان تەكلىپلەر. بىر قېتىممۇ مۇشۇ ئىنسانلارنىڭكى ئىپادە ئەركىنلىكى بار دېگەن گەپنى دەپ باقتىمۇ؟ دېمىدى. بىر قېتىم مۇشۇ مەتبۇئاتنىڭكى ئۆز ئالدىغا ئەركىن ئىپادە قىلىدىغان ھەققى بار دەپ باقتىمۇ؟ دېمىدى. ئەمما ئاۋۇ مۇناسىۋەتلىك قانۇنلاردا يېزىقلىق ھازىر ئىجرا قىلالمايسەن. شەرقىي تۈركىستان بولسۇن، تىبەت بولسۇن، باشقا رايونلار بولسۇن، ئۇ يەردىكى كىم قىلدى دېگەن ۋاقتىدا بىۋاسىتە مەركەزدۇر. بىۋاسىتە ۋە كوممۇنىست پارتىيىنىڭ ئۆزىدۇر. يەنى نۇرغۇن بۇ يەرلىك ئۆلكە باشلىقلىرى بولسۇن ۋە ياكى ئاپتونومىيە رايونىدىكى باشلىقلار بولسۇن، مەركەزدىن بىر تەلىمات ئالماي تۇرۇپ، مەركەزنىڭكى بىر قوللىشىنى، ماقۇللۇقىنى ئالماي قىلالمايدۇ ئۆز ئالدىغا. ھەمدە ئۆز ئالدىغىمۇ مەن مۇنداق قىلايمۇ دېيىش بەك قىيىن. چۈنكى بۇيرۇق يۇقىرىدىن كېلىدۇ. چۈنكى ئاشۇ يەرلىك لىدەرلەر، رەئىسلەرمۇ كوممۇنىست پارتىيە سايلىغان. كوممۇنىست پارتىيە تاللىغان، تەيىن قىلغان. سېنى كوممۇنىست پارتىيە تەيىن قىلغاندىن كېيىن، كوممۇنىست پارتىيە نېمە دېسە، شۇ بولىدۇ. خوش. مۇئەللىم، بۇ ھازىر سىز مەركەزدىن بىۋاسىتە يولغا چۈشۈرگەنلىكى ئۈچۈن بىز زۇلۇم قىلىندى دېدىڭىز. بۇ خىتاي ھۆكۈمىتىنىڭ بىر سىياسىتى، مەركەز ھۆكۈمەتنىڭكى. ئۇنىڭدىن باشقا خىتاي خەلقى بار، يەنى بىز ئىشغال قىلىۋالغان، بىزنىڭ ۋەتەن تۇرۇۋاتقان خىتايلار بار. بۇ خىتايلارمۇ بەلكىم بۇ مەركەزنىڭ سىياسىتىنى ئاڭلىماي تۇرۇپ ياكى يورۇقنى ئۆزىگە قوبۇل قىلماي تۇرۇپ، نورمال ئۇ يەردىكى ئۇيغۇرلىرىمىزغا، بىز قېرىنداشلىرىمىزغا ياكى بىزگە تەڭسىز مۇئامىلە قىلىۋاتىدۇ. ئۇنىڭدىن كېيىن ناچار مۇئامىلە قىلىۋاتىدۇ، قوپال مۇئامىلە قىلىۋاتىدۇ، قولىدىن كەلسە بەزىدە ئۆلتۈرۈۋاتىدۇ دېگەندەك شۇ مانداق ئىشلارمۇ بار. يەنى ئۇ يەردىكى خىتايلارمۇ زۇلۇم قىلىۋاتىدۇ دېمەكچىمەن. سىز بۇنىڭغا قانداق قارايسىز؟ شۇنداق، شەرقىي تۈركىستان خىتاينىڭكى زېمىنى ئەمەس. خىتاي ياخشى بىلىدۇ. بېسىۋالغان بىر يەر، زۇلۇم قىلىۋاتقان بىر يەر، ئاسسىمىلياتسىيە سىياسىتىنى ئېلىپ بارغان بىر يەر، مۇستەملىكە بىر يەر. شۇنىڭغا ئۇ يەرگە ئەۋەتىلگەن خىتايلار ما ۋەزىيەتتىن ۋەزىپە چىقىرىۋاتىدۇ. يەنى بىز مۇشۇ يەردە قىلىدىغان، شەرقىي تۈركىستاندا قىلىدىغان ئىشىمىز مۇشۇ توپراقنى قوغداپ قېلىش خىتاي ئۈچۈن. چۈنكى ئاشۇنداق قىلغان تەقدىردە بۇلار خىتاي بولالايدۇ. بولمىسا يەرلىك بولۇپ كېتىدۇ. كوممۇنىست پارتىيىسى بۇ يەر، بۇ رايوننى باشقۇرۇش ئۈچۈن ئەۋەقى دېگەندەك شەرقىي تۈركىستاننىڭ ئەڭ يۇقىرى سەۋىيەدىن ئاشۇ ئەڭ تۆۋەن قاتلامغىچە كوممۇنىست پارتىيە تەشكىلاتى بىلەن باشقۇرىدۇ. ئۇنىڭ يېنىدا بەلكى ۋالىي باردۇ، ھاكىم باردۇ ۋە دادۇيجاڭ، شاۋدۇيجاڭ دېگەن بىر خىتاينىڭكى تەيىنلىگەن ۋە ئاشۇ ئىسىمنى بەرگەن ئاشۇنداق ئادەملەر باردۇ. ئۇيغۇرمۇ بولۇشى مۇمكىن، خىتايمۇ بولۇشى مۇمكىن. ھازىر بارغانسېرى خىتاي كۆپىيىپ كېتىپ بارىدۇ. بۇرۇن ناھىيە ئۈستى خىتايلار كۆپرەكتى. ھازىر ناھىيەدىن تۆۋەن ئاشۇ كەنتكىچە خىتايلار كۆپىيىۋاتىدۇ. چۈنكى خىتاينىڭ قولى بىلەن باشقۇرىمەن دەيدۇ. بۇ دەۋلەتنىڭكى بىر سىياسىتى ئەمدى. ئەمما ماۋۇ ئەبەقى دېگەن شەرقىي تۈركىستانغا مەيلى قايسى سەۋەبتىن كىرىپ قالغان خىتايلار بولسا، ئۇلار مۇشۇ رايوننى، شەرقىي تۈركىستاننى قوغداپ قېلىشنى بىر ۋەزىپە قىلىپ چىقىرىۋالغان. خىتاي ھۆكۈمىتىنىڭ، دەۋلىتىنىڭ، پارتىيىنىڭ شەرقىي تۈركىستان سىياسىتىنى پۇراپ بىلىپ بولدى. شەرقىي تۈركىستاندا بىز نېمە ئىش قىلساق، مەركەزدىكى كوممۇنىست پارتىيىگە ياقىدۇ دەپ، ئاشۇ ۋەزىيەتتىن ۋەزىپە چىقىرىپ، ئاشۇ شەرقىي تۈركىستاننىڭ خەلقىنى ئېزىشقا تىرىشىۋاتىدۇ. شۇنداقلا بۇلارمۇ مۇشۇ خىتاي مۇستەملىكە ھاكىمىيىتىنىڭكى ئاۋۇ نېمىسى، جىنايەت ئورتاقلىرى، جىنايەت شېرىكلىرى. مۇشۇنداق قاراشقا توغرا كېلىدۇ. ھە، 100% ئاشۇنداقمۇ دېگىلى بولمايدۇ. بەلكى بىر يۈزدە نۆل نۇقتا قانچە خىتايلار بۇنى قىلماسلىقى مۇمكىن. نورمال. ھە، ئەمما سان بەك يۇقىرى. 99% خىتاي ئاشۇنداق قىلىدۇ. ۋە بۇلار سېنى ئالداپ-سالداپ قىلىدۇ-يۇ، مەقسەتكە ئېرىشىش ئۈچۈن بەزەن يۈز ئۆرۈپلا سېنى قىينالايدۇ، تۈرمىگە تاشلالايدۇ. تۈنۈگۈن تېخى دوست بولغان ئۇيغۇر خىتاي دوستلۇقلار بولدىغۇ. تۈنۈگۈن تېخى دوست بولغان خىتاي بۈگۈن سېنى لاگېرگە ئەۋېتەلەيدۇ-دە. يەنى سېنىڭ ئىككى يۈزلۈك، سېنىڭكى دىنىي نېمەڭ كۈچلۈك چۈشەنچە. ھە، مىللەتچى نېمە، چۈشەنچەڭ بەك كۈچلۈك دەپ خالىغانچە بىر بانا بىلەن. يەنە مىسالغا بىر ئوتتۇرا مەكتەپنىڭكى بىر تارىخ مۇئەللىمى خىتاي تارىخىنىڭ يولى بىلەن شەرقىي تۈركىستان تارىخىنىڭ يولى ئايرى دەپ سالغاچقىلا 22 يىل كېسىۋەتكەن مىسال. مۇشۇنىڭغا ئوخشايدىغان نۇرغۇن ھېلىقى مىساللارنى بېرەلەيمىز. مۇشۇ مىساللارنى بېرىشمۇ ئادەمنىڭكى يۈرىكى چىدىمايدىغان بىر ھالغا كېلىۋاتىدۇ ھازىر. 21-ئەسىرنىڭكى ئەڭ چوڭ زۇلۇمنى ئېلىپ بېرىۋاتىدۇ بۇ يەردە. ئەمدى مەركەز مۇشۇنداق يول قويۇپ بەرگەچكە، مەركەز ئاشۇنداق ئۇيغۇرلارنى كامپقا تاشلاپ، لاگېرگە، جازا لاگېرىگە تاشلاپ، تۈرمىگە تاشلاپ، ئۇلارنى پەس كۆرۈپ قىلغاندىن كېيىن، يەرلىك خىتايلارمۇ بۇنىڭدىن پايدا تاپىمىز دەپ، ھە-ھۇ دېيىشىپ بېرىۋاتىدۇ. شۇنىڭغا شەرقىي تۈركىستاننىڭ خىتايلىرىمۇ جىنايەتنىڭكى شېرىكلىرى. ئەشەدە ماڭغۇزۇۋاتقان سىياسەتنىڭكى شېرىكلىرى دەپ قارىسا بولىدۇ. ئەمما ئەبەي مەن دېگەندەك ئاز ساندىكى خىتاي بەلكى بۇنداق قىلمىغاندۇ. ئەمما كۆپچىلىك قىلغاندىن كېيىن بۇ مەسىلە باشقا بولىدۇ. ئۇنداقتا سىزنىڭكى گېپىڭىز بويىچە خىتاي كوممۇنىست پارتىيىسى ھەم خىتاي ھۆكۈمىتى ھەم خىتاينىڭكى ھەربىيسى ھەم خىتاينىڭكى قانۇنى ھەم خىتاينىڭ ئادالىتى، شۇنداق خىتاينىڭ دۆلىتىنىڭ دەل ئۆزى دەپ چۈشەندۇق. ئۇنىڭدىن كېيىن بىزنىڭ شەرقىي تۈركىستان يۈرگۈزۈۋاتقان زۇلۇم سىياسىتى ھەم مەركەزنىڭ بىۋاسىتە يول يورۇقى ھەمدە شۇ بىزنىڭ شەرقىي تۈركىستانلارغا ئورۇنلىشىۋالغان، يەرلىشىۋالغان خىتايلارنىڭكىمۇ زۇلۇمى دېدۇق. يەنە مانداق بىر كۆز قاراش بار، مۇئەللىم. خىتاي دىكتاتور بىر دۆلەت. دىكتاتور دۆلەت بولغانلىقى ئۈچۈن ھاكىمىيەتنى قولغا چۈشۈرۈۋالغان بۇ پارتىيە، كوممۇنىست پارتىيىسى ھەممە زۇلۇمنى قىلىدۇ، ھەممە سىياسەتنى مۇشۇلار يۈرگۈزىدۇ. ئەمما خەلق بىگۇناھ دەيدىغان مۇنداق بىر كۆز قاراش بار. شۇڭا مۇشۇ زۇلۇم مەسىلىسى كەلگەن ۋاقتىدا خەلق بىلەن، خىتاي خەلقى بىلەن كوممۇنىست پارتىيىنى ياكى خىتاي دۆلىتىنى ياكى شى جىنپىڭنى ئايرىش كېرەك دەپ مۇئامىلە قىلىمىز، ئايرىش كېرەك دەپ قارايدىغانلارمۇ بار. سىز بۇنىڭغا قانداق قارايسىز؟ مىسالىغا، ئەبەقى گەپ ۋاڭجۇدا، شاڭخەيدە بولغان بولسا، ئۇنىڭغا ئىشىنىمەن. چۈنكى ئاشۇنداق يەرلەردە ياشىغان نۇرغۇن خىتايلار كوممۇنىست پارتىيىنىڭكى بۇ زالىم سىياسىتىگە قارشى. بۇنداق ئەھۋاللار كۆرۈۋاتىمىز. ئۇنىڭدىن كېيىن بەزى ئۆلكىلەردە نۇرغۇن نامايىشلارمۇ بار. مۇشۇ كوممۇنىست پارتىيىنىڭ ۋە ئۇ كوممۇنىست پارتىيە ئەزاسى بولۇۋالغانلارنىڭكى يەرلىك ھۆكۈمىتىندە زۇلۇم ئېلىپ بارغانلىقىنى، يەنى خىتايغا زۇلۇم ئېلىپ بارغاندا ئۇلار قارشى نامايىش قىلىۋاتقانلىقىنى كۆرۈۋاتىمىز. ئۇ ئۆلكىلەر باشقا. ئەمما شەرقىي تۈركىستان مەسىلىسى بولغان چاغدا ئۇنداق قارىغىلى بولمايدۇ. يەنى خىتاي خەلق ئۇ يەردە ئاشۇ ھېلىقى چېگرا رايوننى باشقۇرىمىز ۋە نېمە، بۇ يەرنى قوغدايمىز دېگەن گەپ سۆزلەر ئاشۇ خىتاينىڭ پۇقرالىرىمۇ دەيدۇ بۇ گەپنى. دېمەككى، بۇ يەرگە شەرقىي تۈركىستانغا كېلىپ قالغان خىتايلارنى شاڭخەيدىكى، گۇاڭجۇدىكى خىتاي بىلەن سېلىشتۇرغىلى بولمايدۇ. ئوخشىمايدۇ چۈنكى. ئوخشىمايدىغان نەرسىنى ئوخشاش قىلىپ ياكى ئا يەردىكى ئوخشىمايدىغان بىر مۇھىتتىكى مىسالنى شەرقىي تۈركىستانغا ئەكېلىپ ھېلىقى قېلىپقا سېلىش، ئۇ توغرا بولمايدۇ. شەرقىي تۈركىستاننىڭ ئەھۋالى باشقا. خىتاي شەرقىي تۈركىستاندا ئېلىپ بارغان زۇلۇمنى باشقا يەردە ئېلىپ باقمىدى، ئېلىپ بارمىدى. ھە، بۇرۇن قىلغانمۇ؟ بەلكى بۇرۇن قىلغاندۇ. بۇ بۇرۇنقى لاۋگەي، لاۋجياۋ دېگەن نەرسىلەرمۇ شۇنداق. مېنىڭ ئاتا-ئاناممۇ 3 يىل ئاشۇنداق لاۋگەيغا كىرىپ چىققان. شۇنىڭغا بۇ شەرقىي تۈركىستاندا ئېلىپ بارغان سىياسەتنى ئىچكىرىدە ئېلىپ بارغان سىياسەت بىلەن ئايرى قاراش لازىم. مىسالغا، بەزى خىتايلار دەيدۇ، مەدەنىيەت ئىنقىلابىدا ئۇيغۇرلارغا زىيان بەرگەندەك، ئەسلىندە خىتايغىمۇ ئاشۇ زۇلۇمنى ئېلىپ بارغان. ئۇ ۋاقتىدا ئومۇمىي بىر سىياسەتتى، دەيدۇ. ئەمما بۈگۈنكى خىتاينىڭ شەرقىي تۈركىستاندا ئېلىپ بارغان بۇ سىياسەت، ئۇ مەدەنىيەت ئىنقىلابىدىكى ۋاقتىدىكى سىياسەتكە ئوخشىمايدۇ. بۈگۈن ئالاھىدە شەرقىي تۈركىستانغا ئېلىپ بارغان سىياسەت بار. ۋە خىتاينىڭكى شەرقىي تۈركىستان تەتقىقاتچىلىرىگە، تېررور نېمە، تەتقىقاتچىلىرىگە ۋە شۇنداقلا بۇ مۇسۇلمان ئىسلام تەتقىقاتچىلىرىغا شەرقىي تۈركىستاندا تەتقىق ئېلىپ بېرىشىغىمۇ رۇخسەت بېرىلمەيۋاتىدۇ. شەرقىي تۈركىستاندىكى جازا لاگېرلارنىڭ تەتقىق قىلىشىغىمۇ رۇخسەت بەرمىدى. بۇ مەخپىي. ھېچكىم ئارىلاشقىلى بولمايدۇ. ئۇنداقتا نېمىشقا بۇ؟ دېمەككى، بۇ يەردە مەخپىي بىر نەرسە باركى، خەلققە بىلدۈرمەيۋاتىسەن. ئەمما شەرقىي تۈركىستاننىڭ خىتايلار ئۇنداق ئويلىمايدۇ. يەنى بۇ ئۇيغۇرلارنى جايلاۋېتىپتۇ، بۇ ئۇيغۇرلارنى ئۆلتۈرۈۋېتىپتۇ، ئۇيغۇرنى تۈرمىگە تاشلاۋېتىپتۇ، ئاشۇ جازا لاگېرىغا ئېلىپ كىرىۋاتىپتۇ، خۇي بوپتۇ دەيدۇ. مۇشۇلار، مۇشۇ ما ۋاتان بىزنىڭكى دەپ ئالدىمىزغا دېۋەيلەپ، سەن دېگەن باسقۇنچى، سەن دېگەن ئىشغالچى، سەن دېگەن مۇستەملىكە ھاكىمىيەتنىڭكى ئادىمى دەپ بىزنى ئاۋارە قىلاتتى، مانا، ئەمدى كۆردۈڭ دەپ ئۇنىڭغا خۇشال ئەسلىدە. نۇرغۇن شەرقىي تۈركىستانلىق خىتاينى چەت ئەلگە چىققان خىتايلار بىلەنمۇ كۆردۇق، كۆرۈشكەنلەرمۇ بولدى ۋە يازغانلىرىنى ئوقۇۋاتىمىز. ئۇلار ھەرقانداق بىر خىتايدىن ئەشەددىي بىر مىللەتچىلىك ئۇلار. چۈنكى شەرقىي تۈركىستاننىڭكى ۋەزىيىتىدىن تۈپەيلى. ئەبە مەن دېگەندەك، بۇلار ئۆز ئالدىغا ۋەزىپە چىقىرىۋالغان. بىز قىلىمىز. خىتاي ھاكىمىيىتىمۇ بۇنىڭغا خۇشال. مىسالغا، ئۈرۈمچىدە 2009دا ياشانغان بىر ۋەقە ۋە قاتلىيام بار. باسقۇچلار بىلەن، جەريان بىلەن. ئەشەدە خىتايلارمۇ كالتەكلەرنى كۆتۈرۈپ چىقتى. ۋە ھۆكۈمەت ئۇلارنى بەك توساپ كەتمىدى. توسىدى، ئەمما بەك توسىدى. ئاشۇ ۋاقتىدا ئۇيغۇرلارنى بەك ئۇرۇپ كەتتى. مەيلى گۇناھ بولغان، گۇناھسىز بولغان، مەيلى قانداق ئۇيغۇر بولسۇن، ئاشۇلارنىمۇ ئۇرۇپ كەتتى. كۆرگەن ئۇيغۇرنى. مىسالغا، ئۇيغۇرلار بالا تاپالمىسۇن دەپ تۇتۇۋالغان ئۇيغۇرلارنى ئاشۇ ۋاقتىدا ياتقۇزۇۋېلىپ يەرگە، خىش بىلەن بەلگە ئۇرۇۋاتىدۇ. خىتاينىڭكى چۈشەنچىسىندە، ماۋۇ تىببىي چۈشەنچىسىندە، ئىنسانلارنىڭ ماۋۇ بالا تۇغۇش ئۈچۈن ماۋۇ ئۇرۇقنى ياراتقان يەر بۆرەك بولىدۇ. ئاي، بۆرەكنى بىر يوقىتىۋېتەيلى دەپ، ئەشەلەرگە ئۇرۇپ سېلىۋاتىدۇ. زېھنىيەتنى بىر ئويلاپ باقىڭ. چۈشەنچىنى. سېنى قۇرۇتۇۋېتىمەن دېگەن گەپ. ئاشۇ شەرقىي تۈركىستاننىڭ خىتايلارنىڭ قىلغان ئىشى. ۋە ئۆز ۋاقتىدا ئاشۇ شوئارلاردا دېگەن گەپلەر. مىسالغا، تۈركىيەگە يوقىلىپ كېتىڭلار دەپ. يا بۇ شەرقىي تۈركىستان دېگەن ئۇيغۇر خەلقىنىڭ ۋەتىنى تۇرسا، نېمە دەپ تۈركىيەگە كېتىدۇ؟ بۇ يەر سېنىڭ يېرىڭمۇ؟ ئاشۇ گەپنى دېسەڭ، ئەمدى ھازىر لاگېرغا كىرسە يا تۈرمىگە كىرسە. بۇ قانداق بىر ئادالەت؟ ئاشۇ خىتاي، ئاشۇ شەرقىي تۈركىستاننىڭ خىتايلىرىمۇ مۇشۇنىڭغا ياردەم قىلىۋاتىدۇ. ئاشۇ كوممۇنىست پارتىيەگە ياردەم قىلىۋاتىدۇ. كوممۇنىست پارتىيەنىڭ زۇلۇم سىياسىتىنى قوبۇل قىلىپ تۇرۇپ، يەنى قوبۇل تۇرۇپ، قوبۇل قىلىپ ۋە ئىجرا قىلىۋاتىدۇ. خالىغانچە ئۇيغۇرلارنى بوزەك قىلىدۇ. مىسالغا، بىر يېزىدا بىر ئۇيغۇرلار بىر بېلىق بېقىش ئۈچۈن بىر كۆلنى ئۈستىگە ئاپتۇ-دە، بېلىقمۇ بېقىپتۇ. خىتاي، بىر قانچە خىتاي ئۇنىڭدىن كېيىن بېلىق ئوغرىلاشقا كېلىپتۇ. ئوغرىلاپ مېڭىپتىكەن، بۇ كۆرۈپ قالغاندىن كېيىن، نەگە قاچىسەن دەپ، خىتاي بىلەن ئۇرۇشۇپ، سوقۇشۇپ قاپتۇ. ئەشەدە ئاشۇ ئوغرى بولغان خىتاي ئۇيغۇرنى بۇلار تېررورىست دەپ، ئاشۇ نېمىگە شىكايەت قىلغانىكەن، ساقچى ئىدارە. ۋە ئوغرىنى تۇتماي، ماۋۇ بېلىقچىنى تۇتىدۇ. ئاشۇ خىتاي پۇقرا، بۇلار تېررورىست دېگەن گەپنى قانداق دېيەلەيدۇ؟ چۈنكى ھۆكۈمەت ئاشۇنداق ئىستەيدۇ. ھۆكۈمەت ئاشۇنداق دەۋاتىدۇ. ۋە بۇ گەپ تا شى جىنپىڭدىن ئەڭ تۆۋەندىكى دادۇيجاڭ، شاۋدۇيجاڭغىچە بار گەپ. شۇنى قىلالايدۇ. بىر خىتاي، مىسالغا، بىر پۇقرا خىتاي بىر ئۇيغۇر قىزنى ياخشى كۆرۈپ قېلىپ توي قىلىمەن دېسە، ئۇ ئۇيغۇر قىز ئۇنىماي، ئۇنىمىسا، بۇلار ئاشۇ تېررور چۈشەنچىسى، زېھنىيىتى كۈچلۈك دەپ، شۇنىڭ بىلەن ئا قىزنىڭ ئاتا-ئانىسىنى ساقچىغا تۇتۇپ ئەكېتىدۇ. ئەگەردە ما قىز ما خىتاي بىلەن توي قىلمىسا، تېررورىست چۈشەنچە بولىدۇ ۋە شۇنداقلا ئاتا-ئانىسى سولىنىدۇ. قىز بالا ئەمدى مۇشۇ ئاتا-ئانىسىنى قۇتقۇزۇش ۋە ۋەزىيەتنى قۇتقۇزۇش ئۈچۈن خىتاي بىلەن توي قىلىدۇ ۋە تېررورىست ئەمەسلىكىنى ئاشۇنداق قىلىپ ئۆزىنى خىتاي بىلەن توي قىلىپ، ئانىڭدىن كېيىن قۇتقۇزۇۋاتىدۇ. بۇ نېمە دېگەن ئېچىنىشلىق نەرسە؟ بۇنداق تارىختا يېزىلسا، بۇنى قانداقمۇ چۈشەندۈرە بۇ خىتايلار؟ يەنى شەرقىي تۈركىستاننىڭ ئاشۇ خىتاي پۇقرا دېگەن خىتايلارمۇ؟ بۇ ئىنسانلىقنىڭ قىلىدىغان نەرسىمۇ ئەمدى؟ خىتاي خەلقىنىڭكى، شەرقىي تۈركىستان خىتاي خەلقى ھېچبىر دىنگە ئىشەنمەيدۇ. كوممۇنىست پارتىيەگىلا ئىشىنىدۇ. دىنىگە ئىشەنگەن بولسا، ئاللادىن قورقۇپ، يەنە بىر تەم تارتىپ ۋە دىنىي ئەخلاقلارنى ئۆگىنىپ، ئۆزىنى مۇنداق تۇتاتتى. ئەمما بۇلاردا ھېچنېمە يوق. ئاللادىن قورقمايدۇ، ياراتقۇچىدىن قورقمايدۇ. ھەممە نېمىنى قىلالايدۇ يەنى. شۇنىڭغا ئۇيغۇرلارنى قاتتىق بوزەك قىلىپ كېتىپ بارىدۇ بۇ شەرقىي تۈركىستاننىڭكى ئېقىپ كەلگەن خىتايلار ياكى ھۆكۈمەتنىڭ ئەۋەتكەن خىتايلار، ئاشۇ كەمبەغەل يولدا قالغان ئاشۇنداق خىتايلار شەرقىي تۈركىستانغا كېلىپلا ئۆيگە ئىگە بولۇپ، ئاۋۇ ياردەم پۇلىغا ئىگە بولۇپ، شەرقىي تۈركىستاندا ئۆز ۋاقتىدا بىر گەپ بارتى. تۈنۈگۈن تېخى ماڭدۇرتى، بۈگۈن كادىر بولۇۋالدى، بۈگۈنلۈككە ئۇيغۇرنى باشقۇرىدىغان بولۇۋالدى دەيدۇ. ئۇ گەپ بىكارغا تۇغۇلغان بىر گەپ ئەمەس، ئەمدى خىتايچە تەرجىمىسىنى قىلدىم. شۇنىڭغا بۇ شەرقىي تۈركىستاندىكى خىتايلارنىڭكى گۇناھى يوق دېگىلى بولمايدۇ. مۇئەللىم، دەل مۇشۇ يەردە بىر سوئال سورىسام، بۇ گوللاندىيە ھۆكۈمىتى خىتاي ھۆكۈمىتىنىڭكى ئۇيغۇرلارغا ئىرقىي قىرغىنچىلىق يۈرگۈزۈۋاتقانلىقىنى بىلدۈرگەن ئىدى. دەل شۇ ۋاقتىدا گوللاندىيەدىكى خىتاي شىركەتلىرى دەرھال گوللاندىيە ھۆكۈمىتىگە قارشى بىر شىكايەت قىلغان بولدى. ھەتتا خىتاي ھۆكۈمىتىنىڭ سىياسىتىنى قوللىدى، شەرقىي تۈركىستان سىياسىتىنى. بۇنىڭدىن باشقا، يەنە خىتاي خەلقىمۇ خىتاي ھۆكۈمىتىنىڭكى شەرقىي تۈركىستان سىياسىتىنى قوللايدۇ، يەنى ئىچكىرىدىكى خىتاي خەلقى. چۈنكى، مەسىلەن، بۇ H&H خەلقئارا شىركەتلەر بار. خىتايغا نىسبەتەن دەرھال ئۆزىنىڭكى قارارىنى بىلدۈرۈپ، خىتاي بىلەن مۇناسىۋەتنى ئۈزگەن بولدى. ئەمما خىتاي ھۆكۈمىتى ۋە نۇرغۇن شىركەتلەر H&M-نىڭكى خىتايدىكى بۇ ماگىزىنلىرىنى، ئۇنىڭدىن باشقا ھېلىقى بۇ يەر بېكىتكۈچى سىستېمىدىكى ئادرېسلىرىنىڭ ھەممىسىنى چىقىرىپ ئۆچۈرۈپ تاشلىدى. خىتاي خەلقىمۇ ئۇ يەردىن بىر نەرسە ئالمايدىغان بولدى. دېمەكچى بولغىنىم، خىتايلار ئۆزىنىڭكى خىتاي ھۆكۈمىتىگە نىسبەتەن بەزى خىتايلار زالىم دەپ قارىسىمۇ، لېكىن يەنىلا خىتاينىڭكى، خىتاي خەلقىنىڭ، ئومۇمىي خىتاي خەلقىنىڭكى خىتاي ھۆكۈمىتىنىڭ شەرقىي تۈركىستان سىياسىتىنى قوللايدىغانلىقىدىن ئىبارەت بۇنداق بىر ھەقىقەتنى كۆرۈپ تۇرۇۋاتىمىز. شۇڭا ما نۇقتىنى ئېلىپ ئېيتقان ۋاقتىدا يەنىلا بىزنىڭ ۋەتەنگە ئورۇنلىشىۋاتقان خىتايلار ئەمەس، ئىچكىرىدىكى خىتايلارمۇ، يەنى خىتايدىكى خىتايلارمۇ گۇناھكار ياكى زۇلۇمنىڭ شېرىكى دەپ قارىساق بولامدۇ؟ مۇشۇ ئەھۋاللارغا قاراپ. ئىچكىرىنىڭ خىتاينى ئەبەي مەن دەپ ئۆتتۈم، 100% ئانداق قارىغىلى بولمايدۇ. چۈنكى باشقا چۈشەنچە بولغان خىتايلارمۇ بار. دېموكراتىيەنى خالىغان، ياقتۇرغان خىتايلارمۇ بار. بىراز ئىنسانىي ۋىجدانى بولغان خىتايلارمۇ بار. ھەممىسى يامان ئەمەس. ئەمما شەرقىي تۈركىستاندىكى 90%ى يامان. بۇنىڭغا دېگىلى بولمايدۇ. چەت ئەلدىكى خىتايلار مۇشۇ كوممۇنىست خىتاينىڭ باشقۇرۇۋاتقان دەۋلەتنى ئاۋۇ غەربتە ياشاۋاتقان دەۋلەت دەپ چۈشىنىۋاتىدۇ. يەنى خىتاي كوممۇنىست پارتىيىسى تارىختىكى جۇڭگو ئىسمىنى دەۋلەتنىڭ ئىسمى ۋە شۇنداقلا خىتاي خەلق جۇمھۇرىيىتى دېگەن ئىسىمنىڭ قىسقارتىشى جۇڭگو دېگەن گەپ. تارىختا بىر جۇڭگو بار، ئۇ دەۋلەتنىڭ ئىسمى ئەمەس. بۇلار پەرقلىق نېمە، ئۇقۇملار. بۈگۈنكى كوممۇنىست پارتىيىسى پەرقلىق ئۇقۇملارنى ھەممىنى بىر-بىرسىگە كىرىشتۈرۈۋېتىپ ۋە ئۆزىنى ئاشۇنىڭ ئىچىگە مۆكۈپ كىرگۈزۈۋېلىپ، يوشۇرۇن كىرگۈزۈۋېلىپ، خىتاي خەلقىنىڭكى كۆزىنىمۇ بوياپ بولدى. شۇنىڭغا چەت ئەلدىكى خىتايلارمۇ بىز دەۋلىتىمىزنى قوغداۋاتىمىز دەۋاتىدۇ. دەۋلەتنى قوغداش بىلەن ھۆكۈمەتنى قوغداش ماۋۇ غەربتە پەرقلىق ئۇقۇم. ئەمما خىتايدا ھۆكۈمەت، دەۋلەت ۋە پارتىيە ھەممىسى بىر بولغاندىن كېيىن، دەۋلەتنى قوغداۋاتىمىز دېگەن گەپ شۇ كوممۇنىست پارتىيىنى قوغداۋاتىمەن دېگەن گەپ. ئەمما ئاشۇ گەپنى دېگەن خىتاينىڭ كۆپى ئاشۇ ئايرىمنى بىلەلمەسلىكى مۇمكىن. شۇنىڭغا مىسالغا خىتاينىڭكى ئاڭلىق بەزى خىتايلار بار. مىسالغا فاڭ لىجىدەك، ئاۋۇ تيەنئەنمېن مەيدانى ۋەقەسىدىن كېيىن چەت ئەلگە قېچىپ چىققان. ئۇنىڭدىن كېيىن يازغۇچى ساۋ چاڭچىڭ دەيدىغانلار. بۇلار دەيدۇ، بىز جۇڭگونى خالايمىز، ئەمما كوممۇنىست پارتىيىنى خالىمايمىز. كوممۇنىست پارتىيىنىڭكى مۇشۇ ھاكىمىيىتىنى خالىمايمىز دەيدۇ. بۇ نېمە دېگەن گەپ دېگەندە، جۇڭگو باشقا ئۇقۇم، كوممۇنىست پارتىيىسى ۋە كوممۇنىست پارتىيىنىڭكى باشقۇرۇۋاتقان ھۆكۈمىتى باشقا بىر ئۇقۇم دېگەن گەپ. جۇڭگو دېگىنى تارىختىن كەلگەن، تارىخىي ۋە مەدەنىي مانادىكى بىر جۇڭگو. جۇڭگومۇ بىر مىللىي دەۋلەتنىڭ ئىسمى ئەمەستى تارىختا. بۇنى بىرىنچى قېتىم بۇنداق بىرلەشتۈرۈۋالغان شۇ سۇڭ جۇڭشەندىن باشلايدۇ، ئەمما مۇقىملاش ئۇ 1930لاردا، بولۇپمۇ ژاپونىيەنىڭكى خىتاي ئىشغالىدىن كېيىن بىز بىر دەۋلەتنىڭ ئادىمى دېيىش ئۈچۈن جۇڭگونىڭ ئۇقۇمىنى، ئۇنىڭدىن كېيىن تارىخىي بىر ئۇقۇمنى، مەدەنىيەت، يەنى كۈلتۈر بىر ئۇقۇمنى سىياسىي جەھەتتىن ئىگىلىك ھوقۇقىغا باغلاپ تۇرۇپ بىر دەۋلەت ئۇقۇمى بولدى. ئەمما نۇرغۇن خىتاي مۇشۇ پەرقىنى ھازىر بىلمەيدۇ. كوممۇنىست پارتىيە بۇ ئۇقۇملارنى ھەممىنى ئوغرىلاپ، بىر-بىرسىگە كىرىشتۈرۈپ، ئاشۇنداق قىلىۋالدى. مىسالغا، تايۋاندىمۇ نۇرغۇن مۇشۇ خىتايپەرەس، گومىنداڭچى ئادەملەر بار. بۇلارنىڭ ئىچىدە مۇنداق دەيدۇ: بىز جۇڭگونى خالايمىز، جۇڭگو بىلەن بىرلىشىشنى خالايمىز، ئەمما كوممۇنىست پارتىيە بىلەن بىللە ئەمەس دەيدۇ. بۇنىڭكى ئايرىمى بار دېگەن گەپ. جۇڭگو ئايرىم بىر ئۇقۇم، كوممۇنىست پارتىيەنىڭ ئىشلەتكەن جۇڭگو باشقا بىر ئۇقۇم. ھە، نېمە، گومىنداڭ ھۆكۈمىتىنىڭ ئىشلەتكەن جۇڭگومۇ ھازىرقى خىتاينىڭكى ئىشلەتكەن جۇڭگو بىلەن ئوخشاش، ئاشۇنداق ئالماشتۇرۇۋەتكەن. چۈنكى كوممۇنىست پارتىيە، ھازىرقى خىتاي كوممۇنىست پارتىيىسى پارتىيە دەۋلەت بولغاندىن كېيىن، ما گومىنداڭ ھاكىمىيىتىمۇ پارتىيە دەۋلەت. ئوخشاش. مۇشۇ مەدەنىيەت ئىنقىلابىدىكى ئاشۇ زۇلۇملارنى خىتايدا قىلغان بولسا، جاڭ كەيشىك ھاكىمىيىتى تايۋاندىمۇ ئاشۇنى ئېلىپ بارغان. ئوخشاش. ھەر ئىككىسى ئوخشىمايدىغان پارتىيە، 4-5 يىل ئۇرۇشتى، بىر-بىرسىنى ئۆلتۈردى، مىليونلارچە خىتاي ئۆلدى، ئۇنىڭ جىنايىتىنى سۈرۈشتۈرگەن ئادەم يوق. ئەمما شۇنداق پەرقلىق تۇرۇپ، ئاۋۇ خىتاي خەلقىنى ئېزىدىغان ۋاقتىدا، باشقۇرىدىغان ۋاقتىدا ئوخشاش مېتودلارنى، ئوخشاش يۆنتەملەرنى ئىشلەتكەن گەپ. بۇنىڭغىمۇ ئادەم ھەيران قالىدۇ. دېمەككى، بۇ ئوخشاش سىياسىي كۈلتۈرنىڭكى ئىككى خىل ئادەمنىڭ ئىشلىتىشىدۇر. يەنى چۈشەنچە مەنبەسى ئوخشاش دەڭ، ھە؟ ھە. شۇنىڭغا تايۋان بولسۇن، خوڭكوڭ بولسۇن، سىنگاپور ئايرى ئەمدى. ئۇ يەردىكى خىتايلار ئەمدى ئۆز ئالدىغا بىر خىتاي بولدى ئەمدى. سىنگاپورلۇق بولۇپ كەتتى. بەلكى يامان ئاز خىتاي، ئاۋۇ چوڭ خىتاينى خالايدۇ، ئەمما چەت ئەلدىكى خىتايلارمۇ مۇشۇ خىتاي كوممۇنىست پارتىيىسىنى باشقۇرۇۋاتقان خىتاي دەۋلىتىنىمۇ، دەۋلىتى ھەققىدىمۇ نۇرغۇن ئوخشىمايدىغان كۆز قاراشلىرى بار. ئەمما بېشىلىرى ھېلىقى قېيىپ كەتكەچكە، ئۇقۇملارنى ئايرىيالمىغاچقا، شۇنىڭغا بۇ ۋاتان، مىللەت دېگەن ئۇقۇممۇ جۇڭگو، خىتاي ھۆكۈمىتىمۇ جۇڭگو، كوممۇنىست پارتىيىسىمۇ جۇڭگو، بۇ ئالمىشىپ كەتكەن، بۇ بىر-بىرسىگە كىرىشتۈرۈۋەتكەن بۇ ئۇقۇملارنى چەت ئەلدىكى خىتايلارمۇ جىق بىلمەيدۇ. خىتاي كوممۇنىست پارتىيىسى داۋاملىق مۇشۇنى تەشۋىق قىلىدۇ. مىسالغا، پارتىيە يوقالسا، دەۋلەت يوقىلىدۇ. مىسال، چەت ئەلدە دېموكراتىيە دەۋلەتلەردە بۇ يامان كۈلكىلەن بىر گەپتە. كۈلكىلىك بىر گەپ، ھە. ھە. ئەمما خىتايدا كۈلىدىغان گەپ ئەمەس، جىددىي بىر گەپ. رەسمىي بىر گەپ. شۇنىڭغا مۇشۇ مەيلى خۇ جىنتاۋ بولسۇن، مەيلى مۇشۇ جياڭ زېمىن بولسۇن، مەيلى مۇشۇ شى جىنپىڭ تېخى مۇئاۋىن رەئىس بولۇۋاتقان ۋاقىت بولسۇن، بۇلار ھەممىسى بىر گەپنى دەتتى. ئەگەردە بۇ خىتاينىڭ چىرىكلىكىنى ھەل قىلالمىسا، چەت دەۋلەتلەر بىلەن مۇناسىۋەتنى ياخشى قۇرالماي، ئىچكى تەرەپتىن ئىسيان چىقسا، ۋاڭ داڭ ۋاڭ گو دەيدۇ. يەنى پارتىيە ئۆلىدۇ، دەۋلەتمۇ ئۆلىدۇ دەيدۇ. يا بۇ دەۋلەتنىڭ ئۆلۈشى باشقا بىر گەپ، پارتىيەنىڭ ئۆلۈشى باشقا بىر گەپ. ئەمما بۇلار بىرلەشتۈرۈپ ئاڭلىتىدۇ ساڭا. چۈنكى ساڭا بۇ ئۇقۇمنى كاللاڭغا يەرلەشتۈرۈۋەتكەن گەپ. يەنى بۇنىڭ خاتاسى نەدە، توغرىسى نەدە، سېنى سۈرۈشتۈرۈشكىمۇ رۇخسەت بەرمەيدۇ ئەمدى. ساڭا سىڭدۈرۈۋەتتى بۇنى. سىڭدۈرۈۋەتكەچكە سەن دەيسەن، پارتىيە بىلەن دەۋلەت، دەۋلەت بىلەن پارتىيە ئوخشاش، بىرسى ئۆلسە، بىرسى ئۆلىدۇ. ئەمما ئانىڭ نۆۋەت بىلەن ۋاڭ داڭ ۋاڭ گو دەيدۇ. يەنى پارتىيە ئۆلسە، دەۋلەت ئۆلىدۇ. دەۋلەت ئۆلسە، رەڭ ئۆزگىرىدۇ. رەڭ ئۆزگەرسە، قان بىلەن ئاخىرلىشىدۇ. مۇشۇنداق بىر ئاڭلاتقاندىن كېيىن پۇقرامۇ قورقۇشقا باشلايدۇ. شۇنىڭ بىلەن بۇ كوممۇنىست پارتىيە بولۇپ بەرسە ياخشى بولىدىكەن، مانا، بۇرۇنقىغا قارىغان چاغدا ھازىر تۇرمۇشلار ياخشى بولۇپ كەتتى. مەيلى ئەمدى بۇنى يامانلىق قىلدى، ئۇ يامانلىق قىلدى، بىزنىڭ بەزى ھەققىمىزنى ئالالماي مۇشۇنداق قىينىلىپ يۈرىمىز، بوپتۇ دەيدىغان خىتايلارمۇ بار. ئاشۇنىڭكى زالىمنى، زالىم سىياسىتىنى بىلگەن ھالدىمۇ شۇنداق چۈشىنىدىغان خىتايلارمۇ بار. چۈنكى خىتاينىڭكى سىياسىي مەدەنىيىتى ئاشۇ پۇقرالارنى ئاشۇ ھالغا ئەكىپ قويدى. مۇئەللىم، سىزنىڭكى بۇ گېپىڭىزدىن، مەسىلەن، گومىنداڭ بولمىسۇن ۋە ياكى ھازىرقى كوممۇنىست پارتىيە بولمىسۇن، ھاكىمىيەت بېشىغا كەلسە كېيىن چوقۇم ئۆزگىلەر زۇلۇم قىلىدۇ، ئاسسىمىلياتسىيە قىلىدۇ، يوق قىلىدۇ دېدۇق. ئەگەر كوممۇنىست پارتىيە تەختتىن چۈشۈپ كەتسە ياكى ئاغدۇرۇپ تاشلانسا، دېموكراتىك بىر خىتاي ھۆكۈمىتى كەلسە، ھۆكۈمەتنىڭ بېشىغا ياكى دۆلەتنىڭ بېشىغا دەيلى، بىزگە قارىتىلغان زۇلۇملار دەيلى، ئۇ ۋاقىتقىچە بەلكىم ئىشىمىز باشقىچە ھەل بولۇشى مۇمكىن. ئەگەر ھەل بولماي باشقا بىر ھۆكۈمەت كەلسە، دېموكراتىك ھۆكۈمەت، بىزگە قىلىنغان زۇلۇملار داۋام قىلامدۇ؟ زۇلۇم بەلكى ھازىرقى قىلغاندەك بولمىسىمۇ، ئەمما شەرقىي تۈركىستاننىڭ مۇستەقىللىقىغا توپراقنىڭ ئايرىلىشىغا رۇخسەت بەرمەيدۇ. مەيلى قانداق دېموكراتىك خىتاي بولسۇن. ئەمما دېموكراتىيە بىر تۈزۈم بولغاچقا، شەرقىي تۈركىستانلىقمۇ مۇستەقىل بولىمەن دېگەن شوئارنىمۇ چىقارماي قالدى. چۈنكى خەلقئارانىڭكى تۈزۈمىدىمۇ دېموكراتىيە بولغان بىر دەۋلەتكە قارشى دەۋلەتنى بۆلىدىغان، پارچىلايدىغان ئۇنداق بۇنداق سىياسەت بولمايدۇ. سېنىڭ دەردىڭ دېموكراتىيە تۈزۈمدە سېنىڭ دەردىڭنى ئاڭلىتالىغاچقا، سوت مۇستەقىل بولغاچقا، ئاۋۇ ئادۋوكاتلارمۇ ئەركىن بولغاچقا ۋە مەتبۇئاتتا ئەركىنلىك بولغاچقا، سېنىڭ دەردىڭنى ئاڭلىتىدىغان جىق يەرلەر بار، ھەل قىلالايسەن. چۈنكى ئۇلار مۇستەقىل، خەلقنىڭكى ھەققىنى قوغدايدۇ. ئەمما دېموكراتىيە قۇرىمىز دەيدىغان بولسا خىتاي، ئاساس قانۇننىمۇ ئۆزگەرتىش لازىم. ھازىرقى ئاساس قانۇنى خىتاي كوممۇنىست پارتىيىنىڭ ھاكىمىيىتىنى قوغدايدىغان بىر ئاساس قانۇن. ئۇ ۋاقتىدا خەلقنىڭ ھەققىنى قوغدايدىغان، كىمگە قارشى؟ ھۆكۈمەتكە قارشى خەلقنىڭكى ھەققىنى قوغدايدىغان بىر ئاساس قانۇن چىقىش لازىم. ئۇ قانۇن چىققاندىن كېيىن، يەنى كونسېپت مۇشۇنداق بولۇش لازىم. ئۇ قانۇن چىققاندىن كېيىن، ئاساس قانۇنغا مۇراجىئەت قىلىپ تۇرۇپمۇ ئۆزۈڭنىڭ ھەققىنى قوغدىيالايسەن. ئۇنداقتا سەن مۇستەقىل دەپ تۇرۇۋالساڭ، ۋاقتىدا سېنى قوللايدىغانلار بەك جىق بولمايدۇ. پارتىيە قۇرۇپ، مىسال، شەرقىي تۈركىستاندا پارتىيە قۇرۇپ، مۇشۇ نېمە مۇستەقىلنى ئىستەيمەن دېسە، بۇ پارتىيىنىڭكى ئەزاسى يەتمىسە، سايلامنى ئۇتۇۋالالمىساڭ، ئۇنداقتا سەنمۇ يەنە ئىش قىلالمايسەن. يەنى يىغىپ كەلگەن چاغدا خىتايلا بولىدىغان بولسا، ئاشۇ ئەنئەنىسىندىن، سىياسىي ئەنئەنىسىندىن ۋاز كەچمىسە، شەرقىي تۈركىستاننى ساڭا بېرىۋەتمەيدۇ. چۈنكى شى جىنپىڭ ھازىردىنلا باشلاپ دەۋاتىدۇ. بىزنىڭ لاۋزۇزۇڭنىڭكى مىراسىنى بىر سانتىممۇ خەقلەرگە بەرمەيمىز دەيدۇ. گەرچە بۇنى تايۋان مەسىلىسىگە قارىتا دېيىلگەن بولسىمۇ، مەيلى موڭغۇلىستان، شەرقىي تۈركىستان، تىبەت بولسۇن، بۇ يەرنىمۇ بەرمەيمەن دېگەن گەپ. يالغۇزلا شى جىنپىڭ ئەمەس، ئاشۇ نۇرغۇن پۇقرالارمۇ ئاشۇنداق ئويلايدۇ. يەنى بۇ خىتايلار تېخى ئۆتكەنكى بىزنىڭكى پروگراممىدا دېيىلگەندەك، ئۇنى تېخى چۈشىنەلمەيۋاتىدۇ. سېنىڭ نېمە ھەققىڭ بار شەرقىي تۈركىستاننى ئىشغال قىلىۋېلىپ، ئۇنىڭدىن كېيىن زۇلۇم سىياسەتنى ئېلىپ بارىدىغان؟ كىم بەردى بۇ ھەقنى؟ بۇ ھەقنىڭكى مەنبەسى نېمە؟ نەگە تاياندىڭ؟ بۇنى سورىمايۋاتىدۇ. بۇلارنىڭكى ئاۋۇ سىياسىي ئەنئەنىسىندە بىز بېسىۋالغان يەر بىزنىڭكى. توغرا، نۇرغۇن دەۋلەتلەرمۇ ئاشۇنداق بېسىۋالغان يەر بىزنىڭكى دەپ باشقۇرۇپ كېتىپ بارىدۇ. ئەمما ئۇ ئىنسانلار سېنىڭ باشقۇرۇشۇڭنى خالىمىسا، ۋاقتىدا سەن ئۇ ئابەقە دېگەن، بىز بېسىۋالغان يەر بىزنىڭ بولدى دېگەن گەپنى ئاختۇرالمايسەن. ئاختۇرالمايسەن. ئۇنداقتا خىتايمۇ مەيلى پۇقرا بولسۇن، كوممۇنىست پارتىيە ئەزالىرى بولسۇن، بۇنى ئويلاش لازىم. بىر كۈنى ژاپونلار، بىر كۈنى باشقا دەۋلەتلەر خىتاينى ئىشغال قىلىپ، ئۇنىڭدىن كېيىن خىتاينى باشقۇرۇپ كەتسە، خىتايمۇ بوپتۇ، سەن مېنى بېسىۋالدىڭ، بوپتۇ، مەن جىم تۇراي دەمدۇ؟ دېمەيدۇ. مىسالغا، 10 يىل تۇرىدۇ، بۇ قارشى چىقالمىغاچقا. 100 يىل تۇرىدۇ، ئەمما 200 يىل تۇرمايدۇ. 200 يىلغىچىمۇ ئۇنتۇمايدۇ بۇنى. مىسالغا، موڭغۇللار، قۇبىلاي خىتايدا يۈەن سۇلالىسى قۇردى. يۈەن سۇلالىسى 1368دە قۇرۇلدى. پاردون، 1271دە قۇرۇلدى، 1368دە يىقىلدى. يىقىتقان ۋاقتىدا مۇشۇ جۇيۈەنجاڭنىڭكى باشچىلىقىدىكى ئىسيانچىلارنىڭكى شوئارى نېمە بىلەمسىز؟ يوق، بىلمەيمەن. ئاشۇ سۇڭ جۇڭشەننىڭ دېگەن شوئارى بىلەن ئوخشاش. سۇڭ جۇڭشەن ئۆزىدىن 300، 400 يىل ئەۋۋەلكى شوئارنى بۇ قېتىم مانچۇر ئىمپېرىيەسىگە قارشى دېدى. ئەبەي خىتايلار يۈەن سۇلالىسى موڭغۇل ھاكىمىيىتىگە قارشى 驱除韃虏，恢复中华 دېدى. بۇدا سۇڭ جۇڭشەن مانچۇرلارغا قارشى نېمە، ئاۋۇ شوئارنى ۋارقىراپ چىقتى. ۋە خىتاينى ئەتراپىغا يىغدى. جۇيۈەنجاڭمۇ ئەتراپىغا ئاشۇنداق يىغقاچقا ھاكىمىيەتنى يىقىتىۋەتتى. دېمەكچى بولغىنىم، 1271دىن 1368 يىللار ئارىسىدا، 88-90 يىلغا يېقىن خىتاي ئۆزگەرگىنى يوق. يەنى بۇ ھاكىمىيەتنى توناي دېمىدى. ئاۋۇ مانچۇر ئىمپېرىيەسى 268 يىل باشقۇردى خىتاينى. خىتاي يەنىلا ئۆزىنى ئۇنتۇرماي، يەنىلا ئۆزىنىڭ خىتايلىقىنى تونۇپ ۋە ئۇ ھاكىمىيەتنى تونۇغىنى يوق. ژاپونىيە نۇرغۇن جەھەتتە ئوخشاشلىقلار بار. بولۇپمۇ سىياسىي مەدەنىيەت، مەدەنىيەتنىڭ ئۆزى، ياشام، نۇرغۇن جەھەتتە خىتايدىن تەسىر ئالغان. شۇ ژاپونىيەمۇ خىتاينى ئىشغال قىلغان چاغدىمۇ، ئاشۇ خىتايلار ئۇنىمىدىغۇ، قوبۇل قىلمايمىز دەپ. سەن قوبۇل قىلمايسەن. ھەمدە جاھانگىر، ماۋۇ ئىمپېرىيالىست دۆلەتلەرگە قارشى چىقىمىز. شۇنىڭغا پۈتۈن مۇشۇ بەش مىللەت بىرلىكتە ھەرىكەت قىلسۇن دەپ سۇن جۇڭشياڭ ئاشۇنى دەتتى. ئۇ ۋاقتىدىكى ئىمپېرىيالىست دۆلەت كىمۇ دېسەڭ دەپ بېرەلمەيتتى. ئىشقىلىپ بار دەيدۇ. ئەمما ئاشۇنىڭ قارشى بىز بىرلىكتە بولمىساق بولمايدۇ دەيدۇ. شۇ بىرلىكنى قوغداپ قېلىش ئۈچۈن ئاۋۇ بىر دۈشمەننى كۆرسىتىشكە توغرا كېلىدۇ. ئەمما ئۇ دۈشمەن مۈجمەل. شۇنداق بولسىمۇ خىتاينىڭ ئاشۇ بەش مىللەتنىڭ تەشكىل قىلغان رايونى، ئەمدى ئاۋۇ بىرسى مۇسۇلمانغۇ، مۇسۇلماننى ئەمدى ئېتنىك كىملىك بىلەن ئۆلچىگىلى بولمايدۇ ئەمدى. خىتاينىڭ تىلىدا ئاشۇنداقتا ئەمدى بەش مىللەت دەپ. بەش مىللەتنى قولدا تۇتۇپ ۋە بەش مىللەتنىڭ ساھىب بولغان توپراققىمۇ ئىگە بولۇش ئۈچۈن ئاشۇنداق مۈجمەل بىر ئىمپېرىيالىست دېگەنلەرگە قارشى چىقىپ، ئاشۇنى قوغداشقا تىرىشتى. ۋەزىيەت ئازراق ئۆزگەردى. 1919غا كەلگەن چاغدا مۇشۇ سۇن جۇڭشياڭمۇ بەش مىللەتتىن تەشكىل تاپقان دېگەن گەپنىمۇ تاشلىۋەتتى. دەيدۇ، خىتاي، يەنى جۇڭخۇا مىللىتى دەيدۇ، يالغۇزلا خىتايدىن تەشكىل تاپىدۇ دەيدۇ. ئۇنىڭدىن كېيىن ئاۋۇ تىبەتنىڭ سانى مانچىلىك، مانچۇرلار ئاسسىمىلە بولۇپ بولدى. موڭغۇللارمۇ شۇ سانى يامان ئاز ۋە مۇسۇلمان تۈرك خەلقى دەيدۇ. ئەشەدە مۇشۇ ھازىرقى مەن دېگەن گەپنىڭ ئۆزى ئەينى. مۇسۇلمان تۈرك خەلقىنىڭ سانىمۇ شۇنچىلىك. بىز دېگەننىڭكى 400 مىليون نوپۇس بىز. ئۇلار دېگەن ئازراقلا بىر نوپۇس. ئۇلارنى ئېرىتىپ، بىر مىللەت ھالىغا، بىزگە بېقىندۇرغان بىر مىللەت ھالىغا ئەكېلىمىز دېدى يا. مۇشۇنىڭدىنلا نۇرغۇن نەرسىلەرنى چۈشەنگىلى بولىدۇ. 1924-يىلغا كەلگەن چاغدا جۇڭخۇا مىللىتى، يەنى خىتاي مىللىتىدىن باشقا مىللەت يوق. جاڭ كەيشىك تېخىمۇ ئۆتەپ، مۇشۇ مىللەتلەر خىتايدىن باشقا مىللەتلەر ھەممىسى خىتايدىن تۆرەلگەن، خىتايدىن پەيدا بولغان. بۇلار خىتايدىن ئايرىلىپ باشقا رايونغا كېتىپ قالغاچقا، ئۇ رايوندىكى ئالاھىدىلىكلەرنى قوبۇل قىلغاچقا، ئۇلار ئايرى بولۇپ قالغان گەپ. بۇ سۇن ياتسەننىڭ چۈشەنچىسىنىڭ داۋامى. شۇنىڭغا بۇ گومىنداڭ بولسۇن، گۇڭسەنداڭ بولسۇن، بۇلار ھەممىسى شۇ ئوخشاش، نېمە، بىر مەدەنىيەتتىن كەلگەن، يەنى سىياسىي ئەنئەنىدىن كەلگەن ئادەملەر. شۇنىڭ شەرقىي تۈركىستانغا قارشى مەيلى دېموكرات خىتاي بولسۇن، مەيلى بۇنىڭغا ئوخشايدىغان بىر ئىدىيەگە ساھىب بولغان خىتاي بولسۇن، كوممۇنىست خىتاي، گومىنداڭ خىتاي، ھەممىسى ئوخشاش چۈشەنچە. مۇئەللىم، بۇ مۇشۇ پۈتۈن دېگەنلىرىڭىزنى مۇنداق بىر گەپ بىلەن ئاخىرلاشتۇرۇشنى ئويلاشتىم مەن. خىتاينى بىر پۈتۈن ۋىندوۋس پروگراممىغا ئوخشاتساق، يەنى كومپيۇتېرنى ۋىندوۋس پروگراممىغا. ۋىندوۋسنىڭ ئۆزىدە خىتاينىڭ مەدەنىيىتى. ئەمما ۋىندوۋسنىڭ ئۈستىدە ھەرىكەت قىلىدىغان بۇ ۋورد دەيمىز، ئېكسېل دەيمىز، پاۋېرپوينت دەيمىز، ئۇلار بۇلار دېگەن بۇ ئەمەلىي پروگراممىلار خىتاينىڭ پارتىيىلىرىگە، ئادالەتلەرگە ۋەكىللىك قىلىدۇ ياكى سىستېمىلىرىغا، ئۇششاق-چۈششەك يان سىستېمىلارغا ۋەكىللىك قىلىدۇ. شۇڭا ئاشۇ ۋىندوۋس سىستېما ئۆزگەرمىگۈچە، ئۈستىدىكى پروگراممىنى ئالماشتۇرساڭ ھېچقانداق بەرىبىر ئىشقا يارىمايدۇ دېگەن گەپقۇ بۇ. شۇنداق. يەنى بۇ يەردىكى مەسىلە خىتاينىڭكى سىياسىي مەدەنىيىتى، سىياسىي كۈلتۈرىنى ئۆزگەرتمىگۈچە، ئەۋەقى دېگەن ئۇ زۇلۇملار ھەممىسى پەيدا بولىدۇ. ئاددىي بىر مىسالنى بەرگەندە، مىسال، لۇشۈننىڭ دېگەن گېپى، بىزمۇ پروگراممىدىمۇ ئۇنىڭ ھەققىدە دېگەن. ئۇ ئادەم تارىخ ئوقۇپ، خىتاينىڭكى ھەر تارىخ بېتىدە زالىم بار، زۇلۇم بار. ئۇ دەۋاتىدۇ. ئۇ سولچى بولغاچقا كوممۇنىست خىتاي ياخشى كۆرىدۇ. ئەنە، ئەنە دەۋاتىدۇ. خىتاينىڭكى تارىختىكى مەدەنىيەت ئاشۇنداق زالىم مەدەنىيىتىدۇر. شۇنىڭغا بۇ ئۆزگەرمىگۈچە، ئەبەقى دېگەن يۇمشاق مېتال ئۆزگەرمىگۈچە، خىتاينىڭ ھازىرقى سىياسىتى بەك ئۆزگەرمەيدۇ. چۈنكى ئاشۇ زېھنىيەت بىلەن پەيدا بولغان بۇ ئىجرائاتتۇر. يالغۇزلا ئىجرائاتقا قارشى چىقىش يەتمەيدۇ. يۈزەكى بولىدۇ. مەسىلىنىڭ ئۆزىنى ھەل قىلغىلى بولمايدۇ. شۇنىڭغا ئاشۇ مېڭىسىگىچە بېرىش، زېھنىيەتكىچە بېرىش توغرا كېلىدۇ. ئەشيانى بۇزمىغۇچە، چۇۋۇمىغۇچە بۇلارمۇ ئادەم بولالمايدۇ. يەنى يىغىنچاقلاپ ئېيتقاندا، مۇئەللىم، ئاشۇ خىتاينىڭ بىر پۈتۈن مەدەنىيىتى دەل زۇلۇمنىڭكى ئۆزىنى ساقلاپ ياتىدۇ دېسەك بولىدىغۇ؟ شۇنداق. ئەزىز كۆرۈرمەنلەر، بۈگۈنكى پروگراممىمىزدا بىزگە زادى كىم زۇلۇم قىلدى دېگەن تېمىنى چۆرىگەن ھالدا مۇھاكىمە ئېلىپ باردۇق. ئەكرەم مۇئەللىمنىڭ قىممەتلىك ئانالىزى ئۈچۈن كۆپ رەھمەت. مەنمۇ رەھمەت ئېيتىمەن.